وحدہ وحدی گاڑیں تا پیشہ اردی ماچا ولایت واتر کو ملکہ مارا بوسکدا درچکاں سائگ رو دیں تاں مرگاں زیمر سازیں تاں کھوشا مارا وشت کو گواتا وشبو شنگیں تاں اورا شوشتاں دم کو در شیپاں مارا محتل دات ایشر کانا ناچیں تھی کھواں جمر ساچیں تاں سنگت ہتکاں یک یکا دستش پرتکاں پا نازی انبازانی گپا بل بہر نبتی ماچو شہداد مہنازانی گپا بل دیمی قوت گیرانی دیمی مستت میرے نہنگ جنگل سبز و گمراہات ناچ و صوت و چیواہات توراں شکت پا نازی دہکانانی دنیا یک پا دومی تنی گا ہر کس میرے کلی گا ماچو روچا پھر گوستان گجنے دستا لاچاریں در ملکی واتر سرگفتان پریں دو سالہ در ملکے چاڑاں رومستان مرچار دے در ملکی واتر بانچا در ملکا ملک مجیا ماشانتا کوشا پہکا زار کتا نیکے کوئی گواتی کے نیکے نہنگا ہار کتا میرو وپاہانی کلیگ دوری دیارے گار کتا ہر کس چندہ بیزاریں اور شلانی انگت ہم ریت تنہ اناریں سیائیں کواں گندے بس چوکے سپاہی گوشتوں کا نیکے سنگت گندے تو نیکے مائیں مہنازی مردم جندہ زورت نکاں دنیا جگرہ ماں کپتا ودے دستاں نگرازی ماہرامیں چیجتا میری شیئن کینا واجہ چیرمین ملکا دور تواری گوشاں کے وحدہ وحدی گاڑی تا وحدہ وحدی گاڑی تا